پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دل پیار کرنے والے میرے پہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من قوله میرے پہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے جابر سب سے پہلا میرے نبی نے نور نو پیدا فرمایا سب تو پہلا رب کریم نے تیرے نور تیرے نبی نو اپنے نور دے فیض دے نال پیدا فرمایا تیرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تیرے آقا کریم کا فرمانے فرمایا اولو ما خلق اللہ نوری فرمایا سب تو پہلا اللہ نے میرے نور کو بڑھایا ہے اپنے نبی دے نال پیار کرن والے فرمایا اولو ما خلق اللہ نوری ساڈا تے ایمان اسی جس انداز دے اندر رکھدے ہیں نوری مکھڑا لیکن جب سونا محبوب آیا ہر پاس سے چاندہ نہیں چاندہ ہو گیا اسے بات نو میرے آقا دا غلامہ خدای کے چاندنے چڑھے
شدید